يا اخي ربنا خلاك تشرب في المويه دي، انا المويه دي هلا بتمشي كيف؟ ها؟ في ناس يمشي البيت يمسك لبن يقول لك كده بب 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 بب. لاحظ قال لي اللبن حلو تمام فيه جماده، بيقول للمرأة زيديني والله تاني بب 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 بب. عندي كوبايتين لبن بقر جامد، اخذن ساعتين بتاخذ نومه، بتقوم تخش الحمام يسوي لك شنو؟ طيب جهاز فوق شغال، جهاز تحت شغال، يسوي لك شنو؟ في ناس ما يعرف الله الا لما يمرض، يدوه حبس بول كان تسمع الله الله يفرطقك، الله بس الا الله بعد ما ادوك بنزين. في ناس كمان شنو؟ استغفر الله، مالك؟ عندي حبس بول، ودوا الدكتور، ودوني الدكتور، جيبوا حقنه، جيبوا الطش الطش. ده جهاز واحد يتعطل، جهاز واحد. عليكم الله ما في نعمه احنا، اي ما اسالكم بالله ما في نعمه. والله يا عمنا انا زرت واحد يومته في دخانات، عمنا في الدخانات زرته، مشى الهند عنده بلالي ركب، تعرف البلالي ركب؟ بالليه حقت ركبه، ودوا الهند ركبوا له بالليه ب7 مليار، والله ب7 مليار. بكلم فيني قال لي ركبوا لي والله قال لي يا ولدي الشغل ده كلفني 7 مليار. مشى الهند وجا راجع، اخذ لي ايام، دخل الحمام، قعد في الحمام، قام على حيله البلية اللب وقعد في الحمام. دي 7 مليار وقعت وضع. رايك شنو؟ الشيخ بالليتين ب 14 كذا عن وضع. انا عازبك ساي بس حساب بالليتين ديل ب 14 مليار، شايل لك 14 مليار في ركبك. والله واحد يومتها عندنا في الحصاحيصه، ها لما يجي السير يا جماعة ورب الكعبة لما يجي السير بيقعد يبكي، اولاده بيدعوا تعب، ودوا الهند عملوا له عملية شغل بورا ما في طريقه، بورا ما في طريقه، سووا له شغل بيجاي عشان السير بيجاي ب 2 مليار. نتحاسب يا شيخ، دي 14 في الركب، 2 هنا 16 كده، انت عايش كم مليار؟ ها؟ خلي السنون دي الله صلاحي، ها استاذ يا اخونا بيجي انا شرح مصاري، لو قال لي شغلته ما راح اتعشى معنا، بس لو جاب لك فول ساي معاه كذا ورق حق جداد، لما تمسك لك ورق جداد ذكر كلام النبي، اللهم متعنا وابصارنا وقواتنا، تنتن وما جايب خبر. في ناس مركبين لها اسنان تركيبه، ولما يجيبوا لك الشيء دي والله الا تمص مص. صح يا شيخ؟ فدي اجهزة الله اداك لها ذخيرة في طاعة الله، جهاز بولي شغال، جهاز هضمي شغال، بنكرياس شغال، كلى شغال، قلب شغال. يا اخي ما تشتغل مع الله يا اخي، يا اخي ما تقف مع الله يا اخي. يا اخي ربنا قال لم ترى ان انزلنا من السماء ماء فاخرجنا به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك اللي تجري في البحر بامري وسخر لكم الانهار وسخر لكم الشمس والقمر ذائبين وسخر لكم الليل والنهار واتاكم من كل ما سالتموه وان تعدوا نعمه الله لا تحصوها. كذا سعى المؤيد عليك الله الا ما كيف، الا ما كيف، في حاجة بتدقر؟ ها ها يا اخي دي نعم ما بعد نعم يا اخي. عشان كده ربنا قال الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بانفسهم. الله اداك مويه واداك لبن واداك عصير، ها واداك بيت واداك مرة، يا اخي يسوي لك شنو ثاني؟ ها يسوي لك شنو؟ اشتغل مع الله. انت ما قايل رصيدك كم؟ والله النبي قال اعمار امتي بين 60 و70 وقليل من يتجاوز 60.